غرفتك. هذا وياكم علوش. وبعد هذا الفراق الذي طال كثيرا، وعلى مدار 5 أشهر لم أراه. نعم. يلا علاوي، كلمة لجمهورك ولمتابعيك. كلمة لجمهورك ولمتابعيك. على رأسي. سلمك. هسه كلمة لجمهورك ومتابعيك، قول لهم تحياتي كذا. تحياتي لكم. أيوة. تحياتي. جميل. هسه شنو علاوي؟ شنو ندوس؟ دوس عليه يعني نمشي. بالنص؟